جے بݨوا تے بس اڳاں روانہ تھی ڳئے۔ میں ہݨ تاں پہنچ چکے ہیں ٹبے سلطان پور۔ تساں ݙیکھو 1 2 3 4 5، آ ڳئے تیرا بھائی ٹبہ سلطان پور، تھاݨہ ٹبہ سلطان پور۔ اتھے آ پہنچ ڳئے ہیں، بس ہݨ نا شادی والے گھر پہنچدے پئے ہیں۔ شاید مطلب ویڈیو تائیں مکمل کر ݙیوں، شاید ݙکھا ݙیوں۔ اڳاں ݙے تے اڳاں دے حساب ول۔ السلام علیکم ویور، میرا نام محمد شہباز، تہاݙا یوٹیوب چینل شہباز ملتان والا۔ اڄ دی ویڈیو شروع کرݨ پہلے سارے چینل کرو سبسکرائب، ویڈیو کرو لائک۔ اڄ اساں ویندے پئے ہیں ٹبے سلطان پور، کیونکہ اتھے شادی ہے پئی، میرے ماموں دے مطلب گھر شادی ہے پئی، اساں اتھے ویندے پئے ہیں۔ ول تہاکوں اڄ ملوینے، مطلب شہر ݙکھینے ٹبہ سلطان پور۔ اور ساݙی ویڈیو نال تساں جڑے رہسو۔ ویور، صاف ستھرے تے نویں نویں کپڑے پا کے تے عید والے تے اے تہاݙے بھائی دی عینک ہے پئی تے صاف تے ستھری تے ماشاءاللہ تیاری شیاری کر کے ہݨ اساں روانہ تھیندے پئے ٹبے سلطان پور ول۔ تہاکوں ملدے ہیں، تھوڑا تھوڑا وچ شارٹ ݙکھیندے پئے رستے وچ۔ گھر ہے پیا تے بس اتھوں روانہ تھیندے پئے، نال حسن ہوݨاں گھر ہے پیا۔ او بھائی دی دکان کھڑی ہے ماشاءاللہ۔ ہݨ روانہ تھیندے پئے، کیویں ویور، عینک سوہݨی لڳدی پئی ہے تیرے بھائی کوں؟ ماشاءاللہ تہاکوں سوہݨی لڳسی۔ بس ہݨ روانہ تھیندے پئے، ول اڳوں تک شارٹ شارٹ تھوڑے ملدے رہسوں، اڳاں ݙکھیندے رہسوں۔ ویور، مطلب کوئی سفر کرݨ دے بعد اساں پہنچے ہیں پٹرول پمپ تے، پٹرول پوا کم از کم 8، 10 منٹ سفر کیتے، اوندے بعد آ کے پہنچے ہیں پٹرول پمپ تے۔ ہݨ پٹرول پمپ، پٹرول پوا کے گݙی اچ بعد روانہ تھیندے ہیں۔ ویور، کافی سفر کرݨ دے بعد گھنٹہ مطلب لڳ ڳئے، ساݙے مطلب 10:45 تے ٹرے ہیں، 11 وڄ کے 45، 50 منٹ تھی ڳئے۔ 1 گھنٹہ تھی ڳئے، مگر گݙی تھوڑی خراب تھی ڳئی، گرم تھی ڳئی گݙی، مطلب گݙی پوری پوری آئی پئی موٹر سائیکل ہی گرم تھی ڳئی، بس ایں واسطے گݙی کھڑا ݙتی تے اے ایں جگہ تے آ پہنچے ہیں پٹرول پمپ تے، P S O petrol pump. ایسے ناں شاں سامݨے لکھا کھڑے، مطلب ایں گݙی پٹرول پمپ دا۔ اوندے بعد کوئی 10 منٹ صحیح صبر کرے نا، صحیح کھڑے نا، اوندے بعد ول روانہ تھینے ٹبے سلطان پور دا ݙکھینے ونڄ کے شہر کیویں تے سوہݨا۔ ویور، ہوں petrol pump P S O. کافی سفر کرݨ دے بعد مگر پہنچے فی الحال اتھائیں، موٹر سائیکل خراب تھی ڳئے رستے، پٹکا کوئی خراب تھی ڳئے رستے، ہوندا 350 روپے خرچہ ہوندا ہے پیا کلا، باقی بݨائی شݨائی ہوندا گھنسی۔ ول اڳاں سفر کریسوں، موٹر سائیکل اتے بݨدی کھڑی، تب ݙکھینے جو۔ پٹکا ہے پیا جیڑھا نواں گھننا ہے۔ اڳے والا پتہ او کݙے کنے سڑا سڑا ہے، بھکا چھوڑنے۔ اے والی جگہ اے خراب تھی ڳئی موٹر سائیکل دی۔ اے ماشاءاللہ نواں گھننا ہے۔ جے بݨوا تے بس اڳاں روانہ تھی ڳئے۔ میں ہݨ تاں پہنچ چکے ہیں ٹبے سلطان پور۔ تساں ݙیکھو 1 2 3 4 5، آ ڳئے تیرا بھائی ٹبہ سلطان پور، تھاݨہ ٹبہ سلطان پور۔ اتھے آ پہنچ ڳئے ہیں، بس ہݨ نا شادی والے گھر پہنچدے پئے ہیں۔ شہر مطلب ویڈیو تائیں مکمل کر ݙیوں، شہر ݙکھا ݙیوں، اڳاں ݙے تے اڳاں دے حساب ول۔ ادھر آ پہنچے ہیں، مطلب امب والا باغ وغیرہ اے پئے، بس اتھاں مڑدے پئے ہیں۔ اڳاں ٹبہ سلطان پور ویسے مین چوک اڳاں ہے، مگر اساں اتھاں مڑنے توں شارٹ کٹ تھیندے رستہ آسانی نال پہنچے۔ بنیادی مرکز فاصلہ۔ شادی والے گھر، مطلب ماموں دے گھر آ پہنچے، موٹر سائیکل طرف، موٹر سائیکل خراب تھئی ہے تے بس والی ماشاءاللہ اور حکومت طرفوں روڈ خراب ہے، ذلیل تھی کے، مگر اللہ دا شکر ہے خیر خیریت نال اتھے پہنچ آئے۔ بس ہݨ تائیں کریں ویڈیو تے اینڈ، کیوں بھلا تے توڑ پہنچ آئے ہیں۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے ساݙے چینل کرو سبسکرائب تے ویڈیو کرو لائک تے ول ملتے ہیں اڳلی نیکسٹ ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔